سلام بینندگان گرامی. برنامه اطلاعاتی کریمینالی اخباری وزارت کارهای داخلی با تفصیلات و خبر و گزارش‌های جنایتی که در زمینه رفتار و کردار گمانبران تهیه گردیده است منظور شما می‌گردد. این لحظه امکان دارید از آشکارشوی جنایت‌های آدمکشی، سوءقصد به کشتار، دزدی، صدمه‌های نقلیاتی مرگ‌آور و دیگر حقوق ویرانکنی‌ها برای خود معلومات پیدا نمایید. در استودیو با شما سعیده سفرова و نصرت الله سعیدزاده. برای صاحب شدن به قطعه زمین میراثی شهروندان عزیز و مرحبا و دختری‌ها جمعه و از دلربا ساکنان شهر حصار از عدالت و مناسبت خویش و تباری استفاده نبرده بلکه می‌خواستند برای آدمکشی زمین را به دست بیارند. کارمندان ریاست کافتگاه جنایتی وزارت کارهای داخلی سری وقت از این کردار خطرناک این دو تنگ‌گمانبر آگاه شده جنایت مخصوصا وزین را پیشگیری کردند. توجه نمایید به سیوژت نوبتی ما. در عالم هستی نادرترین نعمت برای انسان این عمر و آزادی است، ولی افسوس نفس بد، حرص مال چشم بعضی انسانها را کور کرده برای به دست آوردن صاحب شدن به مال و چیز به عملهای دست میزنند که واقعا هم تعجب و نفرت آور است. کم نیستند دلیل‌هایی که میراثخواران پدر و مادر در تقسیم میراث و صاحب شدن به اندازه زیاد به آن بین هم بحث، مناقشه و یکدیگر را لطو کوب میکنند. حتی حالت‌های نیز تا این لحظه به قید گرفته شده است که برادر با برادر، پدر با فرزند، دختر با مادر برای صاحب شدن به منزل و یا قطعه زمین از راه خصومت و یا مناقشه استفاده بردند که در بعضی موارد چنین مناسبت و کردارهای جاهلانه و دور از عقل فاجعه را به بار آورده است. در زمینه خبر هیئت اپراتیوی وارد گردیده از کارمندان ریاست کافتگاه جنایتی وزارت کارهای داخلی مهارت و متد بلند اپراتیوی را طلب میکرد تا قصد بس و خطرناک و جنایتکارانه شهروندان مادر و دختر عزیز و مرحبا محمد رسول و سال تولدش 1964 پیش با ماده 117 کودکس جنایتی جمهوری تاجیکستان صادر شده است و جمعه و دلربا سفر و سال تولدش 1991 ساکنان دهه جوانان جماعت دهات دربت شهر حصار نظارت و تصدیق کرده شود. رفت و آمد و حرکت های این دو گمانبر که میخواستند خویشاوندان نزدیک خود عزیز محمد رجب و پسر او عزیز اسلام را به عوض مبلغ کلان به اجرا کننده نقشه کشتار دهند تحت نظارت و مشاهده های اپراتیوی قرار داشتند. گرچند کارمندان ریاست کافتگاه جنایتی وزارت کارهای داخلی با راه اپراتیوی گمانبران را از قصد جنایتکارانه‌شان آگاه و پیشگیری میکردند، ولی شخصا خود عزیز و مرحبا با اصرار مقصد میگذاشت که برادرش عزیز و محمد رجب و پسر او عزیز اسلام را با چی راهی نباشد باید به هلاکت رساند. چون این قصد و کردار گمانبران اثبات نشونده بود، چرا که گمانبران شخصی باورناک از عهده کشتار دو نفر برایشان دست نورس بود. کارمندان ریاست کافتگاه جنایتی وزارت کارهای داخلی گمانبر شرطی را به محیط جنایتی با گمانبران عزیز و جمعه و مایل ساخته شخصا خود عزیز و مرحبا برای این عمل بس خطرناک جنایت مخصوصا وزنین انجام دادن کشتار دو نفر شهروند $12,000 امریکایی وعده پرداخت داده است. چند گفت که یورا کشتن در کرد. بعد چند آدم میابم گفت یکان تا آدم دکتر با حالیم نامی آدمکش را آورد بردن گوزدان کردن یک آدم با 6,000 اگر دو آدم را بکشی $12,000 ویتیان گفت. وابسته به جنایت مذکور در بخش تفتیشاتی پروکراتورای شهر حصار با ماده های 32 یعنی سوءقصد به کشتار 104 آدمکشی پرونده جنایتی آغاز کرده شده گمانبران در حبس پیشکی قرار دارند. جنایت که صادر شد هیچ گاه ناکشاده نخواهد ماند. گمانبر شده مرادعلی شیرعلیев اعضای گروه مسلح غیرقانونی رضوان صدیرов سال 1993 جنایت آدمکشی را صادر کرده خارج از کشور پناه می‌جست. در رفت گذراندن چاره‌بینی‌های اپراتیوی جستجویی کارمندان شعبه هشتم ریاست کافتگاه جنایتی وزارت کارهای داخلی گمانبر را دستگیر کردند. تفصیلات همکاران ما وابسته به جنایت مذکور. فرزندان صادق و سازنده وطن همیشه با کار و عمل شایسته خود به پیشرفت دیار و روزگار اطرافیان مساعدت میکنند، ولی جنگ شهروندی داخلی کشور ثابت کرد که زاده و پروردگان این خاک و وطن بر ضد ملت و دولت خود عملهای خیانتکارانه صادر کردند. ولی عاقبت چی؟
ملت و دولت نوابسته از تلفات جانی و مالی باز احیا شد، خود را ساخت، صاحب وحدت و صلح کامل گردید. اما شخصان جنایت پیشه که در صادر کردن جنایت‌های راهزنی و غارتگری، اوباشی و آدمکشی دست داشتند، شماره زیادی آنها در محبس ادای جزا کرده، قسمی از آنها برای رهایی یافتن از جوابگری جنایتی به خارج از کشور پناه جستند. از جمله چنین نفران جنایت پیشه اعضای فعال گروه غیرقانونی مسلح رضوان صدیرов در سالهای جنگ شهروندی، شهروند شیرعلیف مرادعلی توارویچ، سال تولدش 1959، ساکن کوچه سلیمزاده شهر وحدت، با داشتن سلاح آتشفشان غیرقانونی در حدود شهر وحدت، ناحیه‌های فیض‌آباد، رودکی، ورزاب فعالیت جنایتکارانه کرده است. ماه مارس سال 1993 با حس محلچگی و خصومت و بدبینی نسبت شهروند رحیم فقبردی سال تولدش 1939 زاده ناحیه دنغره ولایت ختلان او را شکنجه و لطوکوب کرده با استفاده از تپانچه تمغه مکروف به سر او در حضور خانواده رحیموف 2 تیر خالی کرده است. گمانبر شده خوب میدانست که لحظه فرا خواهد رسید که او برای کردار صادر کرده جنایتکارانه‌اش جواب خواهد گفت. جمهوری اوکراین را همچون پناهگاه خود انتخاب کرده 18 سال آنجا پناه می‌جست. کار و عمل بد مخصوصا جنایت را با چیزی پوشانیدن نخواهد شد. 24 سال از کردار جنایتکارانه مرادعلی شیرعلیف سپری شد، ولی عاقبت از طرف کارمندان ریاست کافتکای جنایتی وزارت کارهای داخلی دستگیر کرده شده از آن لحظه های جنایتکارانه خود یادآوری دارد. وقتی ما اومدم درآوری کردم کلینش قطعی بچهش خوب بود. همینجا من در پوشیدم رفتم و مردک اینجا آوردم. وای مردک نام نسبش کی بود؟ رحیم فقبردی. کدام دوره بود اینسا؟ دور 1993 وقتی جنگو. خب 4 3 مارس 1993. خب چی شد بعد نکردین مرا؟ آوردمش اینجا داریم مرا. اینجا گفتم بازونم زن. بازونم زن. گفتم کلمات عرضه کرد به تیرش زدم. برای اثبات کردار خطرناک گمانبر شیرعلیف استخوان‌های جسد شهروند رحیم فقبردی از گور بیرون کرده شد تا گمانبر درک نماید که قانون میتواند با تاثیر خود همه خیانت و پنهانکاری را آشکار سازد. برای پیشبرد روزگار و دریافت رزق خود هستند نفرانی که در منزل‌های زیست دیگر شهروندان همچون کارگر یا رویرسان فعالیت مهنتی دارند. مولوده قربان و ساکن ناحیه ورزاب نیز چند سال اخیر در منزل زیست شهروند مسعود ترسونزاده همچون شخصی باوریناک یاری رسان رفت آمد داشت. میل و دزدی $11,000 و مصنوعات زرگری صاحبخانه باعث شد که مولوده دستگیر کرده شده به گناه خود اقرار گردد. متاسفانه در جامعه بعض از نفرانی هستند که از خصلت‌های خوب انسان دیگر سوء استفاده کرده به خاطر عملی ساختن غرض و اندیشه ناپاک خود قادرند به هر عمل ناشایسته دست زنند. ننگاورش آن است که چنین کردار ضد جمعیتی و به جامعه خفناک از جانب زن صادر می‌گردد. شهروند قربان و مولوده سال تولدش 1986 زاده ناحیه ورزاب مدتی است در منزل استقامتی ترسونزاده مسعود استقامت کرده برای عوض انجام دادن کارهای خانه با اون مبلغ معینی همچون مزد پرداخت می‌کردند. چنانچه ضمن صحبت با صاحبخانه زن معلوم گشت در برابر حق مزد پیوسته نسبت شهروند مولوده قربان و غمخوری ظاهر نموده دست کمک نیز دراز می‌کردند، ولی متاسفانه به همه آن خوبی‌های صاحبخانه نگاه نکرده گمبارشونده مولوده قربان و اشیاءهای گوناگون خانه را پنهانی از آن خود می‌کرده است. چندین مرتبه گم شدن بعضی اشیاءهای لازمی روزگار صاحبخانه را به تشویش آورده باشد هم، ولی خصلت والای انسانی رحم و شفقت نمیگذاشت او را از خانه خود رانده به جای شکایت ببرند. گمبارشونده مولوده قربان و باشد برای به دست آوردن صید کلان پیت مناسب جسته تا آن مبلغ‌های پولی که صاحبخانه در منزل استقامتی نگاه می‌داشت از آن خود نماید. نهایت سنه 27 نوامبر سال روان از داخل جیوان $11,000 آمریکایی و یک مقدار جواهرات را تصرف نموده از منزل استقامتی غیب می‌زند. همینجا سمکه بود، همه داخلی سمکه یک کیلوهای پول گرفتم. گمبارشونده با صادر نمودن این کردار جنایتی به صاحب ملک با اسعار ملی زیاده از 100,000 سومانی ضرر رسانیده است. بعد از دستگیر گردن گمبارشونده مولوده قربانو از جانب کارمندان میلیسیا از او یک مقدار مبلغ‌های پولی دزدیده شده و جواهرات همچون دلیل شایع دریافت و مصادره کرده شدند. باعث تأسف است که نفر با این کردار ناشایسته‌اش ابرو و اعتبار زن مادر را از بین برده در برابر نام خود را داغدار ساختند، حیاتش را در پشت پنجره محبس سپری خواهد کرد. حالا نسبتش با ماده 244 کودکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایتی آغاز کرده شده است.
کارمندان خدمات پیشگیری حقوق ویرانکنی بین نابالغان و جوانان وزارت کارهای داخلی یک گروه صاحبکاران را دستگیر کردند که آنها با فروش محصولات شیری پس‌صفت مشغول بودند. саломатии истеъмолкунандагон пеш аз ҳама ба фаъолияти соҳибкорон вобастагии зич дорад. агар молу маҳсулот босифат ва ба талабот ҷавобгӯй бошад, ба солимии ҷомеа мусоидат менамояд. акси он метавонад ба ҳар гуна бемориҳои сироятӣ боис гардад. аз ин лиҳоз соҳибкоронро зарур аст ки пеш аз ҳама саломатии ҷомеаро ба назар гирифта фаъолияташонро ба роҳ монанд. мутаассифона имрӯз дар ҷомеа соҳибкорон ёфт мешаванд ки манфиати шахсии худро аз ҳама арзишҳо боло дониста ба амалу кирдорҳои хилофи қонун даст мезананд. вақтҳои охир идеи ба ном соҳибкорон дар ҳудуди бозорҳои пойтахт ба паҳну фурӯши маҳсулоти ширии пасифат машғул мебошанд. бо гирифтани хабари оперативии кормандони хадамоти пешгирии ҳуқуқвайронкунӣ байни ноболиғон ва ҷавонони вазорати корҳои дохилӣ якчанд далели паҳну фурӯши чунин маҳсулотҳои ширии пасифатро ошкор намуданд. мувофиқи ташхиси маркази миллии бойторӣ, маҳсулотҳои ширии аз чунин соҳибкорон дарёфт гардида ба талаботи стандартҳои байналмилалӣ ва байторию беҳдоштӣ тамоман мувофиқат намекунанд. вазорати корҳои дохилӣ паҳнкунандагони дигари чунин маҳсулотро ки бевосита аз Болтев Алиҷон харидорӣ намуда дар ҳудуди пойтахт мавриди фурӯш қарор медоданд, муайян ва маҳсулоти шириро аз онҳо мусодира намуданд. ин нафарон Носиров Маҳмаднабӣ соли таваллудаш 1988, Баротов Даврон соли таваллудаш 1983 сокинони ноҳияи Рӯдакӣ ва Файзуллои Файзиддин истиқоматкунандаи шаҳри Хуҷанд мебошанд. ҳамчунин аз ҷониби кормандони милитсия сехи истеҳсоли ширии соҳибкори инфиродӣ Болтев Алиҷон воқеъ дар кӯчаи Гагарини шаҳри Хуҷанд ки чунин хаймоқҳо маҳз дар ҳамин сех истеҳсол мешаванд, аз назаргузаронӣ карда шуд. муайян гардид ки дар сехи мазкур дар зарфҳои 10 килограмма ва 4 килограмма зиёда аз 2 тонна маҳсулоти ширии қаймоқ тайёр ва пур карда шудаанд. натиҷаи ташхиси маркази миллии ташхиси бойторӣ нишон дод ки маҳсулотҳои мазкур бо нишондодҳои крахмал ба талаботҳои беҳдоштии бойторӣ ҷавобгӯ намебошанд. дар асоси маълумотномаи масъулини Тоҷик стандарт низ маҳсулоти мазкур аз ҷиҳати сифат ва бехатарӣ ба талабот ҷавобгӯй нест. чунин соҳибкорон ба ҳолати санитарии нигоҳдошти маҳсулоти мазкур низ аҳамият надода, фақат сари ба даст овардани манфиат андеша намудаву лаҳзаи сари он андеша нанамуданд ки ин маҳсулотҳои омода намуда ва паҳн мекардаи онҳо ба ҷомеа чӣ таъсир мерасонад. оиди ҳолати мазкур дар раёсати тафтишотии вазорати корҳои дохилӣ корҳои тафтишотӣ ба роҳ монда шудааст. ҳамкори мо подполковники милитсия Офоқи Қодириён аз раёсати вазорати корҳои дохилӣ вилояти Хатлон оиди дастгир шудани 2 нафар гумонбаре ки ба дуздии чорвони мардум даст дошта бо ин кирдори ҷиноятии худ ба соҳибони мол 16 000 сомонӣ зарар расониданд гузориш манзур месозад. дузди ки подошаш ҷавобгарии ҷиноятист амали сангинест ки баъзе нафарон бар он даст зада барои як умр дар хати ҳаёташон ин доғи сиёҳро мегузоранд. аз ҳама наговарашон аст ки ин нафарон мехоҳанд аз ҳисоби меҳнати дигарон ва бо роҳи осон пул дар биёранду рӯзгори хешро сомон бубахшанд. далели ин гуфтаҳо пайҳам дуздида шудани чорвоҳои мардум аз ҷониби шахсони номаълум дар ноҳияҳои вахшу бохтар ва ворид шудани аризаву муроҷиати шаҳрвандон ба шӯъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи бохтар мебошад. сари вақт пайгирӣ намудани ин ҷинояткорон ва баррасии аризаву муроҷиати шаҳрвандон масъулияти кормандони шӯъбаро дучанд кард. зимни гузарондани чорабиниҳои фаврию ҷустуҷӯӣ ва фаъолияти хубу хизмати шабонарӯзии кормандони милитсия имкон дод то ҷиноятҳо ошкор ва гумонбарон дастгир карда шаванд. ба шӯъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи бохтар чанд нафар аз сокинон бо ариза муроҷиат намуданд ки аз чарогоҳҳои диҳаашон чорвоҳои калон ва майдаи шохдорашонро шахсони номаълум дуздида аз ҷои ҳодиса ғайб мезананд. дар натиҷаи бурдани чораҳои фаврии ҷустуҷӯӣ аз ҷониби кормандони милитсия 2 нафар, яке сокини ноҳияи вахш ва дигари сокини ноҳияи бохтар бо гумони даст доштан дар дуздии моликияти шаҳрвандон дастгир карда шуданд. инҳо Абдураҳимов Ҷумахон соли таваллудаш 1996 зода ва истиқоматкунандаи ноҳияи вахш ва Бозоров Азизҷон соли таваллудаш 1993 сокини ноҳияи бохтар мебошанд. чӣ тавре ки аз суханони худи гумонбарон бармеояд, онҳо дар ҳеҷ ҷой кор намекунанд ва даромади рӯзгоргузарониашон тӯли чанд муддат аст ки аз ҳисоби дуздии моликияти шаҳрвандон мебошад. чунончи барои расидан ба мақсадҳои ҷинояткоронаи худ ин 2 нафар бо маслиҳати пешакӣ шабона ғайриқонунӣ вориди чарогоҳҳо ва манзилҳои зисти сокинони ноҳияи вахшу бохтар гашта аз он ҷо чорвоҳҳои мардумро дуздида аз ҷои ҳодиса ба макони ба худашон мувофиқ интиқол медиҳанд ва маблағе аз фурӯши чорвои мардум ба даст овардаашонро ба фоидаи шахсии худ сарф мекунанд.
گمانبران در حالت دستگیر شدند که اکثر چاروای کلان شاخداری ساکن ناحیه باختر توردیف مراد جان را از چراگاه دهه ارگشت دزدیده در نشستگاه قفوی автомاشین شخصی تمغه اوپل استرا که به بازار علی جان تعلق داشت نگاه داشته میخواستند از جای حادثه فرار کنند. شام 28 نوامبر سال 2017 با همراه رفیقم از چراگاه دهه ارگشت با همراه عزیز جان دزدیده با شهر خرقانتپه آورده ایستاده بودیم. باید میفروختیم. بعدا کارمندان میلیشیا دستگیر کرد. این نفران در 5 لحظه جنایتی دزدی دست داشته ضرری رسانیدهشان به مردم 15700 سامانی را تشکیل میدهد. در نزدیک چراگاه قشلو 3 چهاروای کلان دزدیدند. ما با کارمندان میلیشیای باختر مراجعه کردیم. وابسته به دلیل‌های مذکور در شعبه تفتیشاتی شعبه وزارت کارهای داخلی در ناحیه باختر نسبت بازار عزیز جان و عبدالرحیم جمعه خان پرونده جنایتی با ماده 244 کودکس جنایتی جمهوری تاجیکستان آغاز گردیده تفتیشات ادامه دارد. یکی از شکل معمولی جنایت دزدی در چند سال اخیر این دزدی مال و اشیاء ارزشناک از داخل автомاشین است. کارمندان شعبه وزارت کارهای داخلی در ناحیه فردوسی 2 نفر شهروند را با جرم دزدی از داخل автомاشین دستگیر کردند که ضرر گمانبران به شهروندان زیاده از 10,000 سومانی را در بر میگیرد. گزارش همکارمان سیراج‌الدین شکروف و شرفی رحمان. در صدور نمودن جنایت دزدی شهروندان اوراقов زاهیر زاکیروویچ سال تولدش 1996 استقامت کننده شهر دوشنبه سمندر نصرتالله سال تولدش 1990 و عمر نام شخص که این حال در جستجوی جنایتی قرار دارد گمانبر دانسته می شوند. نامبردگان برای پنهانی و از بینظارتی автомاشین شهروندان استفاده کرده در برابر شکستن تیرزه автомاشین مبلغ‌های پولی، تلفن موبیلی و دیگر اسباب و انجام با ارزش را از آن خود نموده به منفعت شخصی شان صرف می نمودند. قابل قید است که این گروه جنایتی در یک شب در حدود ناحیه‌های شهر دوشنبه 11 автомاشین شهروندان را هدف جنایت قرار داده با شکستن تیرزه و تصرف نمودن مبلغ‌های پولی و دیگر اشیاء ارزشمند به صاحبان واسطه‌های نقلیات ضرر کلان رسانیدند. گمانبرشوندگان سنه 20 نوامبر سال جاری شبانه با مقصد تصرف نهانی مال و ملک غیر هنگامی در کوچه نعمت قربایف قرار داشتنشان автомاشین تمغه تویوتا کمری که به شهروند محمدیف انیس تعلق دارد با شکستن آینه وارد автомاشین مذکور گردیده از داخلش سر و لباس ورزشی اتریاد و مبلغ‌های پولی را تصرف نموده از جای حادثه غیب زدند. در نتیجه به این کردارشان به جبریده به مبلغ 4000 سومانی ضرر رسانیدند. این گروه جنایت پیشه عملهای جنایتی را ادامه داده خودی همون شب با شکستن تیرزه автомاشین شهروند خلو و آزاده به او 800 سومانی ضرر رسانیدند. همچنین با ادامه کردارهای جنایتی تیرزه автомاشین شهروند الیف عمرعلی را شکسته از داخلش 300 سومانی پول نقد و قسمای احتیاطی автомاشین را تصرف نموده به جبریده 800 سومانی ضرر رسانیدند. اومدیم در ماشین من کردیم گفتن اکم جمع فر اومدیم گفتن اکم جمع دوز ما میایم همجا چه میبینیم اومدن ارز رفتن درون ایبان دا 15 ما رفتن همجا بس دا 15 میگذشت ایام بالا کسی بکال پاک ایام بالا تام چندم اتاج بود ایام بالای دوم پاکتر بکال دادن زد اوز اومد دویدن اومدن گفتن اکا در دستشون یا سومکا دست کدوم چه سومکا بود بگیرید گفتن دویدم ایدون شما رفت مکان ماشین از آوردید کدوم ای کدوم رفت مکان رفتیم یا صدیار 4 ماشین زدیم برو اومدن یک کچینو رفتیم یک کچینو در راستش 4 تا دیگه زدیم طرف سیر رفتن 6 تا دیگه اونجا داشت 6 تا دیگه ماشین اونجا زدیم آخرانگیش از زده سال که بلود بچی پارتو بکال خطی پارتو بکال نارسید گرفتن خیابان. این گروه جنایت پیشه با صادر نموده مجموعی کردارهای جنایتی به شهروندان زیاده از 10,000 سومانی ضرر رسانیدند. این حال نسبت گمانبران با ماده 244 کودکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایتی آغاز کرده شده آنها در حبس پیشکی قرار دارند. اکنون توجه نمایید به گزارش همکاران ما بخشیده به روز تأسیس یابی دسته تعیینات مخصوصی میلیشیای وزارت کارهای داخلی.
امروز شکوفایی و ترقیات و پیشرفت هیچ دولتی را به وضع آرام و آسوده و نظام و ترتیبات تصور کردن غیر امکان است، بخصوص در چنین زمانی که جامعه جهانی را خطرهای به مانند تروریسم و اکستریمیسم و دیگر جنایت‌های متشکلانه تهدید می‌کند. دسته تعینات مخصوص میلیشیای وزارت کارهای داخلی از توانترین ساختار است که چون سد استواره در صف اول با پدیده‌های نامطلوب مبارزه می‌برد و در روند این مبارزه‌ها و تلاش‌های خونین بهر بی‌ضررگردانی افراد جنایت پیشه و بداندیش و گروه‌های افراطگرا تامین نمودن ثبات کامل و نظام و ترتیبات در سالهای تاریخی نوین کشورمان این نهاد سهمی نظررس دارد. بخشیده بر روز تأسیس‌یابی دسته تعینات مخصوص میلیشیا که از آن 22 سال سپری گردید، در مجلس‌های واحدهای تعینات مخصوص میلیشیا با اشتراک رهبریت وزارت کارهای داخلی، هیئت شخصی دسته تعینات مخصوص میلیشیا و دیگر واحدهای تعینات مخصوص شورابینی فرهنگی فراغتی دایر گردید. باید قید کرد که هیئت امروزه واحدهای مخصوص میلیشیا را کارمندان جوان پرقوت و کاردان با مهارت تشکیل نموده، پیوسته در بلند نمودن سطح دانش و ملکه کسبیشان سعی و کوشش می‌نمایند و رهبریت وزارت کارهای داخلی نیز برای تربیت کادرهای دارای دانش و جهانبینی وسیع، پاک وجدان و وطن دوست و بلند اختصاص تمام امکانیت‌ها را استفاده می‌نمایند. معاون اول وزیر کارهای داخلی هیئت شخصی دسته تعینات مخصوص میلیشیا را به این روزی فراموش نشونده تبریک گفته، از متانت و شجاعت و دلیرو و مردانگی کارمندان این نهاد یادآور شده ذکر کرد که دسته تعینات مخصوص مقامات کارهای داخلی دشوارترین و سنگین‌ترین وظیفه‌ها را به مانند مبارزه با تروریسم، اکستریمیسم دینی، بی‌ضررگردانی گروه‌های متشکل و مسلح جنایی و دایر نمودن عملیات‌های مخصوص را به دوش دارد. همچنین از آن نفرانی که هنگام اجرای وظیفه خدمتی قهرمانی نشان داده جان فدایی نمودند یادآور شده قید کرد که نام نیک آنها همیشه در دل دیده ما ابدی خواهد ماند. در ادامه چهاربینی یکچند کارمند دسته تعینات مخصوص میلیشیا با رتبه‌های نوبتی، افتخارنامه و رحمتنامه سرفراز گردانده شدند. بهر بالادرویی هیئت شخصی در انجام چهاربینی کنسرت ایدانه با اشتراک آوازخوانان انسامبل سیپری وزارت کارهای داخلی برگزار گردید. با امید همکاری و رابطه همیشگیتون با میلیشیا به برنامه لحظه اینا حسنی انجام میبخشیم. مسئولیت و حس وطن دوستی شما امید بهترین برای پیشگیری کردارهای جنایتی و آسایشتگی جامعه است. خیر تا دیدار دیگر، خانه آباد و سربلند بمانید.